سر تشریف گھن آسو، ساجد حسین ساغر صاحب۔ احباب کوں السلام علیکم۔ کہیں آ پچھا ہک ݙینہہ منصور توں، کہیں آ پچھا ہک ݙینہہ منصور توں، عشق مرشد اے کتھوں شروع تھیندا ہے؟ کہیں آ پچھا ہک ݙینہہ منصور توں، عشق مرشد اے کتھوں شروع تھیندا ہے؟ ایندے ہووݨ دیاں ساریاں نشانیاں ݙساؤ، جیڑھی جا توں اے جتھوں شروع تھیندا ہے۔ اور ݙسیا منصور ساغر ہا چڑھ دار تے، عشق دی انتہا دی خبر کائنی کوئی۔ ݙیکھ سائل اے ہے عشق دی ابتدا، عشق کامل ہے اتھوں شروع تھیندا ہے۔ ہک بھنی ترٹی غزل جو روح رمز ریاض دے راز اچ رہے۔ روح رمز ریاض دے راز اچ رہے، کر ڳالھا ڳالھ کلہیپے وچ۔ روح رمز ریاض دے راز اچ رہے، کر ڳالھا ڳالھ کلہیپے وچ۔ ہے عرش خدا دل مومن دا، ونڈ سارے حال کلہیپے وچ۔ ہے عرش خدا دل مومن دا، ونڈ سارے حال کلہیپے وچ۔ اور ݙے عشق ہوا چنگاری کوں، اکھ ہجر دے سیک توں وہہ پووے۔ ݙے عشق ہوا چنگاری کوں، اکھ ہجر دے سیک توں وہہ پووے۔ جے بھڑکدی سینے بھا بھڑکا، ہیں دل کوں جال کلہیپے وچ۔ جے بھڑکدی سینے بھا بھڑکا، ہیں دل کوں جال کلہیپے وچ۔ اور نی پاندھی ݙردے پندھ کولوں، ہوندے کنڈے سفر دی زینت ہن۔ نی پاندھی ݙردے پندھ کولوں، ہوندے کنڈے سفر دی زینت ہن۔ تیکوں مل منزل مقصود ویسی، ٹر روح دے نال کلہیپے وچ۔ نی پاندھی ݙردے پندھ کولوں، ہوندے کنڈے سفر دی زینت ہن۔ تیکوں مل منزل مقصود ویسی، ٹر روح دے نال کلہیپے وچ۔ اور کمزور جہیں لوگ ہیں کیا ٹرسوں، جݙاں یار ٹریسیں ٹر پوسوں۔ کمزور جہیں لوگ ہیں کیا ٹرسوں، جݙاں یار ٹریسیں ٹر پوسوں۔ ہن اوجھڑ راہ رہیں رل ویسوں، رکھیں آپ خیال کلہیپے وچ۔ کمزور جہیں لوگ ہیں کیا ٹرسوں، کمزور جہیں لوگ ہیں کیا ٹرسوں، جݙاں یار ٹریسیں ٹر پوسوں۔ ہن اوجھڑ راہ رہیں رل ویسوں، رکھیں آپ خیال کلہیپے وچ۔ اور محبوب دا شکوہ یار کرے، نی شیوہ ہوندا عاشقیں دا۔ محبوب دا شکوہ یار کرے، نی شیوہ ہوندا عاشقاں دا۔ او ڄاݨے بھاویں نہ ڄاݨے، توں پیتاں پال کلہیپے وچ۔ او ڄاݨے بھاویں نہ ڄاݨے، توں پیتاں پال کلہیپے وچ۔ اور روہ روز روہیلے راہ ݙیدھن، تیݙا مال ایاݨا تانگھ اچ ہے۔ روہ روز روہیلے راہ ݙیدھن، تیݙا مال ایاݨا تانگھ اچ ہے۔ ہݨ ول آ راول روہی دو، نتاں رلدئی مال کلہیپے وچ۔ روہ روز روہیلے راہ ݙیدھن، روہ روز روہیلے راہ ݙیدھن، تیݙا مال ایاݨا تانگھ اچ ہے۔ ہݨ ول آ راول روہی دو، نتاں رلدئی مال کلہیپے وچ۔ اور مقطع ہے جو ہنج ساغر ہجر دے سیک توں سڑ، پپلیں دی سرحد سر کر ڳئی۔ ہنجھ ساغر ہجر دے سیک توں سڑ، پپلیں دی سرحد سر کر ڳئی۔ توں مل پئیں ماڑ تے مینہ وس پئے، لڳے بخت اقبال کلہیپے وچ۔ ہنجھ ساغر ہجر دے سیک توں سڑ، پپلیں دی سرحد سر کر ڳئی۔ توں مل پئیں ماڑ تے مینہ وس پئے، لڳے بخت اقبال کلہیپے وچ۔ روح رمز ریاض دے راز وچ رہے، کر ڳالھا ڳالھ کلہیپے وچ۔ ہے عرش خدا دل مومن دا، ونڈ سارے حال کلہیپے وچ۔